منی ہیالاں لوگا بی۔ ابا مرابکش ہمدا ئے؟ جی ہو سیٹھ، بیا سیٹھ۔ بلے واجہ۔ واجہ کریم بخش تو ئے؟ بیا، بیا، بیا منی واجہ۔ سیٹھ کریم بخش صاحب تو جوڑ ئے وش ئے؟ شکر منی چک، تو حالا بدے۔ شکر اللہ ءِ، بنے واجہ بنے۔ واجہ مرابکش تو جوڑ وش ئے؟ شکر اللہ ءِ، سیٹھ کریم بخش تو حالاں بدے۔ حال وش ایں۔ تو سنائیں؟ خیر ایں، الحمدللہ۔ سیٹھ کریم بخش حالاں بدے، تو مرچی مئے گریبانی لوگ ءِ دفا خیری؟ واجہ، پیش مردماں گوشتا کہ امیرا اوں گریب واسطہ کار کپی۔ جی ہو، جی ہو۔ انچو کہ مرچی منا کپتا پہ تو۔ من تئی کرا اتکگاں۔ منا یقین ایں کہ تو منا ناامید نہ کنے۔ بگوش واجہ، حاضر پہ تو۔ اگاں منی دست ءَ بی گریبی گنجائش ءَ، ما حاضراں واجہ۔ واجہ، من تئی انچیں چیزے لوٹگا اتکگاں۔ اے بارے تئی گوما بی یا نہ بی، تو منا دات کنے یا نہ کنے؟ جنے مھناز، آپے بیار گوں سیٹھ کریم بخش ءِ واسطہ۔ من چک، انچیں دورے اتکا کہ بوتلے آپ ءِ قیمت 5 کلداریں۔ جی ہو، آپ چیز سک مہنگا ایں گوادرا۔ واجہ کجا ئے؟ بس واجہ۔ بانو، تو کمو سائیڈا برو، ما پت گوما کمو گپ جناں۔ ہئو سیٹھ کریم بخش، تو گوں راست گوشی، من کارے گوں تو کپتا، باریں وتی کارا بگوش۔ من بے ہیال بوتوں اے آپانی مسئلہ گوں۔ اچھا مرابکش، منی گپ اش ایں کہ ما اتکگاں، منا پہ وتی جنککا بزور۔ بلے واجہ۔ منی گپ ہمیش ایں۔ تئی واسطہ اگہ تئی بچک ءِ واسطہ؟ منی اے گپ سمجھا نیاتک۔ واجہ، گپ اش کہ من وتی واسطہ لوٹگایانی۔ اچھا، وتی واسطہ۔ پرچا کہ من پیر و عاجزاں، من سنبھالگ لوٹاں اور منا بزور وتی جنکک واسطہ، منا وتی جنککا بدے۔ چی تئی خرچے من ترا دیانے۔ حاضر واجہ، حاضر۔ ترا کہ من نزوری، من کیا زوری؟ تو گورے پشکا نکاح کن برے۔ مرچی نکاح کنے، باندا نکاح کنے، تئی وڑیں بلائیں ہستی یے، بلائیں یک تاجریں مردمی یے گوادر توکا۔ ترا من چون نزوریں، زرتہ واجہ۔ سلامت باتے منی واجہ، سلامت باتے، منت وار تئی۔ اللہ ترا خوش بکن۔ گوں تئی چکا گوں۔ ما ہمے روچ لوٹتگاں کہ تو ہبر ءَ بیارے پہ منی چک ءِ واسطہ۔ چے گوشگا ئے واجہ؟ جی واجہ، من پکری ءَ کپتوں۔ بس تو بے پکر بو واجہ۔ واجہ مرابکش، تو ہچ مہ گوش۔ من تئی جنکک ءِ نشانگا ترا دیاں۔ چیزے پیسہ ترا دیاں، تو جنکک ءِ دست ءَ دے۔ باقی چار ءَ پنچ ءَ من ترا ٹہیناں۔ واجہ، اے 30,000 کلداراں، اے تئی جنکک ءِ نشانگاں۔ اشاں بزور، قبول کن۔ قبولیں واجہ، من ترا و زرتا۔ ٹھیک ایں نا، تئی وڑیں ہستی بیتیں منی لوگ ءِ دپا، تئی وڑیں سیٹھے بزاں واجہ گدا منا دولتے دا۔ ما وتی جنک ءَ کہ ترا نہ دئیں، کیا دئیں؟ اے چیز ءَ بے پکر بو۔ من تئی جنککارا 50 سور دیاں۔ جی ہاں۔ من ترا دو گوک دیاں۔ من تئی سجیں ہرچ و درچاں ترا دیاں۔ تو وتی سورا شروع کن۔ سلامت باتے واجہ۔ بس بے پکر بو، بے پکر بو۔ من واجہ تئی نیمگا چہ پکایاں۔ بے پکر بو، بے پکر بو۔ ہچ گم و پکر مکن، بس تو سورا اسٹارٹ کن۔ منی چار کائکاں، چاریں کائکاں جنکک ناما کناں۔ او۔ دو لانچاں اے بھی جنکک نامایاں۔ منی ہرچی ہستی ہستے، منا چکے و اولادی ونی۔ جی۔ سجینا من تئی جنکک ناما کناں۔ شریں۔ من گوشاں برواں۔ ڈیورا وتیا پونی جناں۔ ہلو، من چو تو گاڑی دیم ترین؟ بلے۔ بس بوشت ما پیدا کن گڑا۔ شریں، شریں۔ واجہ، گڑا ما شتاں۔ شریں گڑا واجہ۔ انشاءاللہ تو بیا منی دکانا، گاڑی راشنا لوڈ کن و بر۔ اور دیمے 15 روچاں بعد گڑا وتی سورے تیاری بکن۔ واجہ، من فی الحال گڑا شتاں، وشے۔ وشے منی واجہ۔ مرچی باندا نشانگ 5000 ہم کس نہ داں۔ سیٹھ ءَ من 30,000 دا۔ 30,000 کلدار واجہ نشانگی۔ آ واجہ گالیں کہ منی چکا بزور، منی چکا بزور۔ اے برازت و لاپی۔ ما ایشی سرا چیں، ادا بچار، زرا بچار، گوشی تنگہ پردات مردا دو گو کجا من دیگائیں۔ من چو منس، بیا۔ ابا۔ بنند ادا۔ من چو ای 30,000 کلدار آں۔ تئی مات کے گورا مات حوالہ کن۔ اے ترا کیا داتاں چیئے گاں ابا؟ اے من چو سیٹھ کریم بخش من زرتا۔ من تئی واسطہ سیٹھ زرتا، دوائیں لانچاں تئی ناما کنگائیں، دوائیں کائکاں تئی ناما کنگائیں۔ اے کماش من زرتا اور تئی دشتار ہمیشی 5 روچا بعد تئی سور شروع ہیں۔ من کماشا نزیراں، من وانگا ابا، منا سیر مدے۔ چیا تو نزورے؟ کیا زورے تو؟ نزورتی زرا، نزورتی زرا۔ نزورے تو ہمیدا مستر تو کہ نزوری نما۔ لٹ شاپ کہ من ترا نزورے تو۔ سیریں مردمے من یلہ دئیں۔ نزورے تو بلے تی مات کیتے من ترا ٹنڈا کئی۔ منی چک ماناس، تو گریوگا ئے؟ ایری گریوگا ئے؟ من چک ترا چونے؟ چونے مکارا؟ منی چک تو چیا گریوگا ئے کارا؟ تو اماں ادا نہ بیتگئے نا؟ مئے لوگا ناکو کریم بخش کتکا، پتا منی واسطہ سانگا زرتا۔ انا دشتار وا۔ تئی پت وا پکا گنوکیں۔ تئی پت کپتا اے زر ءِ لالچا، برے یکے گوشی کہ من برے آئی ءَ زوراں، برے گوشی کہ من آئی ءَ زوراں۔ زبان وتی برات ءِ گوما کتگے، تو آئی ءِ برات ءِ چک ءِ دشتار ئے۔ ترا وتا منی چو دشتار ہستیں۔ ترا کہ دشتار ہستیں، ترا دگہ دشتار و پر نہ بی۔ تئی پت پکا گنوکے، تئی پت ءَ را اے زر و مالانی دولت ءَ کور کتا۔ مرے من توار کنی۔ مرابا؟ ہو مرابا۔ منی چو من توار کتا بلے کئیتی؟ تئی پت گنوکیں۔ تئی پت ءَ را پیریں کماش ءِ زر و مالاں کور کتا کہ کماش ءَ زرتا پہ تو۔ من چو دعا کن تی جندے دشتار تی نصیبا بی انشاءاللہ۔ بیا، بیا۔ ہاں، حالاں دے تو من لوٹتا۔ حال وشیں۔ من و ہمسایگ لوگا بوتگاں۔ ہمسایگ لوگا چہ اتکا منی جنکو کدا کچا نشتا و گریوگائیں۔ من وتی جنکو جست کو کہ بانو ترا چون بوتا؟ ترا چونیں؟ گوشی اماں، پتا منی آرشتا پروشتا و کماش زرتا سیٹھ کریم بخش۔ او من زرتا۔ شریں مردمے، سیریں مردمے، خاندانی مردمے۔ لانچے ہست، کائکے ہست، دکانے ہست، گاڑی ہست، انچیں گاڑی سوار من دی منی دپا آپ دا۔ ما اے زرتا ایشیں من 30,000 کلدار اوں داتا، گوشی شمے نشانگاں داتگنتے۔ مرچی باندا اے مئے برازت مارا 5000 نشانگ نہ داں۔ 30,000 کلدارے داتا ایشاں۔ بر چکے سامان مامان بگر۔ مرگ کتا تی 30,000 منی چکا دشتار واسطے۔ ہاں، منی چکا دشتار و صحیح سلامت ایں درنگا۔ آ و مرگیں، آ و مرگیں نانی چنڈی وتی چکا بزگ کنے اودا۔ من نہ دئیں نی بس ما ادا داتا منی زبان شتا۔ آ ہوں عزتی داری منی زبان شتا گندے شما چڑے ککو، ما شمارا دوئیناں درنجی۔ ترا وتا زبان نے تو مارا بے زبان کنے وتی برات بس ما زرتا نو شما وت زانے وتی۔ کسی گری، کسی وترا کشی، بکشی۔ بلے ما تو غلط کنگا ئے۔ تو منی چکا را زرتا پیریں ڈوڑیا داتا، منی چکا دشتار وا۔ منی چکا اے کجا پیریں؟ ایشی ریش اسپیت، تو شے پیریں مرد و نوجوان ہما وڑیں وا۔ اے آقا جوانی چلتا رتا ڈوڑے، منی چکا وا دشتار ہستے۔ بس منی زبان شتا من زرتا، وت زانے وتی۔ تو گنوک کتا وتارا، منی چکا را ناپیگی دشتار ہستے۔ مگری گارا، منی چک مگری۔ اللہ ایر کنگارا، مگری قربان، مگری تئی دشتار ترا رسی گارا۔ مگری قربان، مگری۔ سیریں مردمے مات گوشی من نزونی، چوک گوشی من نزونی، زرتا۔ منی چو ماناز، ماناز گل، ماناز گل پادا قربان نان چنڈے ور ترا مرچی 5 روچ تو ورگ نہ وارتا۔ منی اماں دل نئے، منی اماں دل نئے ورگ۔ تو نان چنڈے ور ترا مرچی 5 روچ تو ورگ نہ وارتا۔ منی چو نان چنڈے ور قربان ترا شودی کشی۔ 5 روچے مرچی تو ورگ نہ وارتا۔ پریشان وتارا مکن اللہ ہیر کن۔ دل نئے اماں ورگ، منی پتا منی زندگی برباد کو۔ منی چو اے نصیب کاریں۔ اللہ پاک ءَ تی نصیب ءَ تی دشتار کتا ترا ملی۔ نان چنڈا و گناہ و میاری نہ کتا، نان وار پادا۔ ما ایشی نزور اماں۔ منا دشتار ہستے، ما وتی ناکوزتکا گراں۔ منی چو، اے پت کپتا لالچ پشتا، تئی پت برے یکے زوری، برے کہتے کہ ما پلانی زرتا، برے کہتے کہ ما پلانی زرتا، تئی پت منی چک نبی۔ اللہ وت اشیا سمجھا بکا، منی گوما نبی۔ تئی نصیبا ہمے لکھتا، نان چنڈا ورے ورے، نوریا تئی بخت و نصیب ہمشی، من رواں۔ نہ وراں من نان، چست کن نانا، من وپساں، من پاد بھی نہ کنے ہاں۔ ترا گوشاں۔ تو ہمے جند گڑینت، بگوش۔ ترا و پاد ما پاد پشتائیں وپتگاں، تی گوشے و چمے نہ سری۔ جنک ء حالا بگر، جنک ء را شودی کشی، پنچ روچے مرچی جنک ء لاپا دپارے نان، منی ارواہ بکپا۔ سورے گلا، سورے گلا نان نوا۔ تو ترا چی پریشان کتا؟ سورے گلا، انا جنک گوشگا ما وتی دشتارا گراں۔ جنک وتی دشتار نامگی۔ میری کے زوریتی۔ من گپ گوش نہ داری۔ من مرد ادا اتکاں، مزنیں مردمے۔ من زر زرتگاں، من نشانگ زرتاں، من نہ بجی۔ بچار، چار کلدار واسطہ جنکو کے زندگی ء برباد مکن۔ منی چکو کا دشتار وا، تو چیا اے کارا کنے؟ ما آئی واسطہ شریں رشتہ ای، سیریں مردمے، خوشحال و بیودا زندگی بنی۔ من برباد کو زندگی۔ منی جنکو کا تئی برات چک دشتاریں۔ اگاں تو تئی برات چکا نزورے، جنک ء واسطہ کمو شترکیں رشتہ ء بزور۔ اے چی یے کماشی ڈوڑے تو زرتا؟ ایشی ء منی جنک کجا زوری؟ تو وت بگوش۔ گپتی۔ ترا من مالا گوشاں کہ سیٹھ پیسہ ء واپس کا، سیٹھ ء بگو منی برات چک دشتارے منی چک۔ پرچا کہ منی چک زندگی برباد بی۔ تو پادا۔ ہچ سوج نہ زیرے۔ ما کسی گوش نہ ناری، کس منی کرا میے۔ شریں نا، ما سرپد بوتوں تو پون آئے، ٹھیک ہے نا؟ تو منی برات ء حال دیگا تے بیا کہ ایشی کماشی زرتا۔ ما ادا نہ برات زوری، نہ براتے گپاں زوری۔ پادا ادا چہ درا برو تو۔ گوما تو زبان کو تائی نی گپاں تو زبان کے چاری مرچی باندا۔ پادا درا برو۔ منا وتی ننک دل نبی کہ میں ڈونڈا بزورا او ترا گوشگا۔ چی گو؟ منا وتی ننک دل نبی کہ میں ایشیا بزورا، ما ایشیا نزورا او۔ درا ادا، در برو، در برو، در برو۔ ذلیل کتا مردم ادا کہ نزوری نے زرتا۔ تو گنوکا۔ منی چک زندگی برباد تو کنے۔ ایشی ء رگا وسا جا، اے پکا اے کارا کم منی چکا کشی۔ اللہ رحم بکا۔ ما وا اے چیز پیسرا چہ گوشتا کہ لالچی۔ اللہ وا ہیر بکا منی ننک میری۔ ما و نظرش چون بکناں، آ براتا شومیں براتے، آئی ءَ بگوشاں بیا سور کا، چکا بیار سور دے۔ آ و گوشے چمے آئی ءَ نہ سوری شومیں۔ گالیں کہ ما سیٹے زرتا۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام۔ جوڑے تو وشے؟ کجا بیتگا سوبی ما ترا پٹگیاں؟ ما و ترا چارگیاں۔ تو منا چارگے؟ او، ما ترا چارگیاں۔ تو کجا بیتگے؟ ما تئی پٹگا شوازاں سوبیگی نی۔ آ تئی نشارہ۔ منا نشارہ پون کتا۔ او۔ منا معلوم ایں۔ اے تئی براتا غلط کتا او۔ برے روے من بھی ترا پٹے او، برے۔ برے۔ نشار، اے چونیں مصیبتے؟ منی چو اے گپا بل کہ ایریں۔ چو تو اے گپا بل ایریں؟ چونیں گپے تو کہ گوشے بل ایریں؟ سانگ زانا مزاکے؟ گپا بیجا باریں، اے چونیں گپے؟ گپ ایشی کہ تئی برات ہچ گپ نہ زوری۔ مرچی پنچ روچیں جنک ءِ لاپا یک دپارے ورگ، منی ارواہ بکپات کہ جنک آگا وارتا۔ جنک گوشی کہ ابا منا دشتار ہا۔ او گوشگا من و جنکا دم برتا کہ اے ہچ وڑا سمجھا نبی۔ سوبی ما پاد کیا کہ پادا برو جنکوکا تسلا بدے، جنکوکا نان چنڈے بدے، نان چنڈے بلیتی وا۔ جان دم چہ جنکوکا نان دے کہ من جتگی۔ اے برات ءِ جند انی کجیں؟ تو مگرے، من برات ءَ وت سرپد کناں۔ کجیں برات؟ جنک ءَ سنبھال۔ من نزاناں چون بکناں، ننک۔ برو۔ مگرے، برو برات ءَ توار کن۔ آ جنک ءَ بھی سنبھال، بلے نان بھی وا۔ جنکوکا آک نہ ملی، جنکوکا مرچی پنچ روچے کہ جنکوکا لاپا یک دپاری ورگ نہ شتا۔ برو گونڈو ءَ سنبھال، اللہ ہیر کن، برو گونڈو ءَ نان بدے۔ برو جلدی۔ من میرا، منا اللہ بکشا، منی ننک بزگی ہے۔ انہ بزگ نبی، اللہ ہیر کن۔ اے چونیں براتے تئی؟ نامزد، نامزد بیتگا من۔ ہاں؟ کماشے زتگے کہ سیریں مردمے۔ سوچ اے وڑے سیریں مردما۔ اے برات بلائیں لالچی ہے، ہو؟ ما اے برات ءَ چی بکناں؟ چتو بہ سمجھائیناں نے؟ اے برات وتی چک ءِ واسطے جنا جنگ ءَ ایں۔ گڑا بادے اے وڑ مکن۔ زر ءِ لالچ کپتہ، چتو اے وڑ نہ کن؟ بلے لوگ ءِ چک ءِ حساب دگرے، درآمد ءِ دگرے۔ آ انی وت کئیت ایں۔ سلام علیکم۔ وعلیکم سلام، اشی اتکا۔ یا نند۔ جوڑے، ڈڈے۔ ہاں، باریں حالاں دے، کوکار ءَ شما۔ حال کئیریں، ما یک حالے اشکتا، اے چوشیں حالے؟ اے حال حقیقتے ہو۔ گڑا چتو تو آ مردم زرتا؟ شرے کہ تو سرپد بوتے۔ من زرتا۔ من تئی مستریں براتاں، تو منی چک کسانی ءَ استیں نامزد کتا۔ تو استیں سیری ءِ وجہ ءَ چہ تو مرچی استیں آئی ءَ زیرگا ئے۔ چی مشکرائی ئے زانا، چی مزاکے؟ منی کرا چی کمی استیں؟ ہمیشکا من گریبی آں؟ منی کرا کوکار مکن، جنک تئی نئیں، منی ایں۔ اگاں آ ٹیم ءَ من گوشتا زوری نے نا، من نوں تئی چکا نزوری۔ اگاں ہمے زر و مال ءَ من سیٹھ کریم بخش دیگا ایں، تو من دیئے، من تئی بچکا زوریں۔ گڑا تو شروع ءَ اے گپ نہ جتا چیا؟ من نزانتا شمئے عاقبت اے بیش، من آنی چنڈیا مرگ۔ تو لالچی ناکوئی ئے۔ چو زوریں؟ تو لالچی ناکوئی ئے۔ لالا، گپا گوش دار۔ مستر بوتی چکا سمجھاریں، من سکی جئیں۔ من زرتا کماش، منی دیما کس گپ مجاں۔ بلے ناکو تو میاری ئے۔ تو کماش نہ زرتا، منی برات۔ تو منی براتی ختم کتا۔ براتی اگاں تو ختم کنگ لوٹے، وہ ختم بی۔ پہ کماش زورگا تو وتی براتی ختم مکن۔ تو انگا دعا کن کہ منی چک سیریں جاگے روگا ایں۔ بلے تو ساری ءَ چی گو؟ تو وتی برات ءَ چی گو؟ من دگہ کس نہ زوریں۔ نامزد توئے، من ترا زوریں، دگہ کس نہ زوریں۔ من ترا چی کہیں؟ اینچو وقتیں بلائیں ٹھر۔ ٹھیک ہے نا؟ ساری یہ ٹاپ کنگا ترا زر گونی، من ترا چی کہیں؟ دیما کمو وتی ءَ بچار، منی جنک ترا بگندی وت تچی۔ تو درا برو۔ ترا منی واسطہ نہ بی، ترا برازک ءِ واسطہ نہ بی، ترا کسی واسطہ نہ بی۔ اے گپ ءَ یات کن۔ یہ تو ترا مزوری وتی چک ءِ زندگانی ءَ برباد کن۔ من تئی مستریں برات اتاں۔ آ ٹائم ءَ منی گونڈول استیں کسان ءَ۔ تو گو استیں ما وتی جنکلا دیانیں۔ ما گو شریں۔ مرچی چتو تو استیں زر ءِ پشتا کپتگے، لالچ ءِ پشتا کپتگے، منی چکا نزیرے۔ خیر، اے بھی ہم گوزنتیں، بلے یاد بکن، تو برباد بہ روئے اے لالچ ءِ پشتا۔ شریں وشی برو۔ ہمود ءَ گوزیگ ءَ بنے اتکا کہ من تئی رشتہ پروشیں۔ ناکو من زرتا۔ کسانی ءَ من گپے جتا، اے گپ ءَ ریاست گوشی۔ بلے کر کپت من کسانی ءَ زرتگ ءَ وتی چک ہمیشی ءَ داتگ ءَ۔ بلے مرچی باندا کنگلائیں مردماں کئے زوری؟ سیرے من زرتا بھئی، ہر یکے منی دیما کہ من لٹ شاپی کن۔